السلام عليكم بنات، عواش مبروكه، يا رب تدخلوا بالصحه والهنا. هذا الشهر المبارك علينا وعليكم. اليوم قررت ندير لي لازان، ايوا قلت نبارطاجي معكم هاد الوصفه ديالي. درت في المقله، يعني ما وجدتش كاع هكا الطباسه ولا شي حاجه، درت هادشي ديريكت. درت البصله، هنا درت بصله وحده، درت 2 معالق ديال زيت البلديه. غادي نخليهم يتشحروا مزيان، يعني غنخلي البصله ديالي تشحر مزيان. غادي نزيد عليها نخليها كتشحر مزيان. من بعد غادي نزيد عليها الفلفله الحمراء والفلفله خضراء، وغادي نديرهم بالشامبينيون وبليزيبينار وبالكفته. خليكم معايا باش تشوفوا الطريقه حتى الاخر. Coucou les filles, bienvenue sur ma chaîne. Aujourd'hui je fais une vidéo, ça serait les lasagnes à la viande hachée avec poivron rouge, poivron vert et champignons et des épinards et de la viande hachée. J'ai mis dans ma poêle des oignons. Je vais laisser cuire mes oignons tranquillement jusqu'à ce qu'ils prennent une couleur. Après je vais rajouter les autres ingrédients. Là je vais fermer, je vais couvrir ma poêle et je vais laisser mijoter un petit peu. ودابا من بعد ما تحمرت ليا البصله، كنخليها تحمر شويه هكا. غادي نزيد عليها الفلفله حتى هي تشحر. العطريه مازال ما غادي نزيدها كتسالي. غنزيد الفلفله، من بعد الفلفله نخليها تشحر حتى هي شويه. Une fois que mes oignons ils sont bien dorés, je vais rajouter le poivron rouge, du poivron vert et du poivron jaune. Je vais laisser mijoter encore un petit peu. Je mets le couvert et après je laisse un petit peu نغطيها. من بعد نخليها تهبط هذيك الفلفله شويه. دابا غادي نزيد هذا الشامبينيون. ندير تقريبا واحد 4 ديال لي شامبينيون هنايا تاع ندير، يعني صحيه هاد لي لازان. نضرب فيها الخضر كلها. هنا الشامبينيون عندي هنايا مكونجلين. يمكن لكم ديروا الشامبينيون ديال الفوق، يمكن لكم تصنعوا على الشامبينيون وبغيتو ديروهم. J'ai rajouté des champignons. Moi j'ai des champignons qui sont congelés ici. Vous pouvez rajouter des champignons, sinon vous pouvez juste mettre les poivrons et les oignons, c'est suffisant. Moi j'ai rajouté les champignons. C'est un plat qui est bien, qui est équilibré, il y a plein de vitamines et بزاف ديال الفيتامينات، يعني غني بالفيتامينات وصحي. غادي نعاود نسد عليه عاوتاني ونخليه يطيب مزيان بحال باش نزيد لاصوص ومن بعد نزيد الكفته. غادي دابا ندير عليه هذا الغطاء ديالو، نغطيه ونخليه يطيب على خاطرو. في هذا الاثناء غادي ندير لي لازان ديالي يطيبوا في الماء، يعني كنديرهم يطيبوا قبل شويه في الماء، عاد كنعاود نديرهم يطيبوا في الفوغ. Maintenant j'ai mis mes lasagnes, je vais les faire cuire un petit peu dans de l'eau bouillante salée. Après je vais les retirer, je vais les mettre sur un torchon pour absorber de l'eau et après je vais les faire cuire au four. Moi je fais ça pour que les lasagnes soient bien tendres, que ce soit pas trop dur. كنديرهم هكا باش كيجيو رطبين وما كيجيوش قاصحين. ومن بعد غندوز لاصوص بيشاميل. دابا غادي نزيد شويه ديال الماء، غادي نسد عليها. J'ai rajouté un peu d'eau et je vais mettre le couvercle et je vais laisser cuire un petit peu aux alentours on va dire 10 minutes. بعد لي لازان كنحيدهم، كنديرهم فواحد الطرشون باش يحيد منهم داك الماء. Après غادي نسدهم في البلا. Une fois que j'ai retiré mes lasagnes de l'eau, je les mets sur un torchon. Après je les laisse un petit peu égoutter. Après je les mets dans le plat qui va aller au four. دابا غادي ندير لاصوص طوماط. عندي انا صوص طوماط هنايا ديال بواطا. عندي صوص طوماط كولي طوماط دو بروفونس على l'huile d'olive بزيت الزيتون. نقدروا ديروها اي صوص طوماط بغيتو. Après je rajoute la sauce tomate. Moi j'ai une sauce tomate coulis de tomate de Provence. Il y a plus de goût à l'huile d'olive. Il y a des arômes. Je mets mes tomates. كندير الطوماط ديالي كلها، الطيشه ديالي كلها، نحرك.
سمحوا لي الا كان نتحرك حيت كنشد الفيديو، شد البورطابل بواحد اليد وخدامه بواحد اليد، يعني كنديرو على حسب moyen de bord كما كنقولوا. On m'excusez si je remets un petit peu le portable, mais c'est parce que je tiens le portable avec une main et l'autre main je filme. Et là je rajoute je rajoute le persil et la coriandre. نزيد القزبر والمعدنوس. Je vais rajouter un petit peu de paprika, un petit peu de poivre et un petit peu de cumin. غادي نزيد من بعد التحميره حمراء، ومن بعد غادي نزيد شويه الكمون وشويه ديال البصار، وغندير واحد الضمان ديال البنه ديال الخضر. ما غاديش ندير الملحه. Je vais pas mettre du sel. Je vais rajouter un bouillon, un cube de légumes. Je vais pas mettre du sel. من بعد غادي نزيد دابا العطريه ديالي، غادي نخلي المطيشه ديالي كطيب. زدت القزبر والمعدنوس وجدت واحد شويه ديال السيبوليت. غادي ندير شويه ديال البصار، شويه ديال البزار الابيض، شويه ديال التحميره، un petit peu de paprika، شويه ديال الكمون، un petit peu de cumin، واحد ضامه ديال الخضر خضره، un petit peu un cube de légumes. J'ai pas mis de sel. Après je vais remuer le tout. بعد نحرك كلشي. يعني عن جد لكم كيجيو عن صدق هاد عن جد، يعني هاد اللازان بنانين. جربوهم غادي تشوفوا غادي يعجبوكم. في نفس الاثناء درت كاسرونه درت فيها 3 ديال المعالق ديال الزبده، غندير 3 المعالق ديال الطحين باش ندير لاصوص بيشاميل ديالي. درت 3 المعالق، درت المعلقه الاولى، المعلقه الثانيه والمعلقه الثالثه. J'ai rajouté 3 cuillères de farine. J'ai mis 3 cuillères de beurre que j'ai fait fondre dans ma casserole. J'ai rajouté de la farine, 3 cuillères de farine. Après je vais remuer un petit peu, je vais prendre un fouet. Là j'ai mélangé. Je vais rajouter du lait, à peu près 500 ml du lait. دابا غادي نخلط، غادي نزيد تقريبا 6 ديال الحليب باش ندير لاصوص بيشاميل ديالي. غادي ندير فيها واحد الفرماجه ديال كيري. Là j'ai rajouté la viande hachée. Là j'ai rajouté la viande hachée. D'accord. دابا زدت الكفته، يعني درتها تدير، ودرت في نفس الوقت لا صوص بولونيز، يعني درت في نفس الوقت لا بيشاميل. درت لا فيوند هاشي كطيب، درت الكفته كطيب. دابا زدت على لا صوص. درت البويون، درت المقادير كلها، وفي نفس الوقت يعني كنخدم هنايا في نفس الوقت كنقابل يعني لاصوص ديالي، لاصوص ديال لا بيشاميل. غادي نبدا نحرك حتى تعقد ليا لاصوص، يعني خصني نبقى نحرك وغادي تشد الوقت، ما نطولش عليكم في الفيديو. الكفته ديالي هي وجدات، يعني نخليها طيب، نسد عليها شويه ونخليها طيب. لي لازان ديالي درتهم في لو بلا، ومن بعد غنتلاقاو باش ندير المونتاج ديال لي لازان ديالي. هنا زدت واحد كيريه، جي راجوتي ان فروماج كاري، زدت واحد كيريه وغادي نبدا نحرك حتى يذوب، يعني قربات صاي لا بيشاميل ديالي توجد. والكيري كيعطيها واحد المذاق زوين كريمي. Le fromage carré ça donne un goût très bon pour la béchamel. Après je vais râper un petit peu de noix de muscade. بعد غنحك واحد شويه د القرفه، واحد شويه د البزار،
شويه ديال البزار، غير شويه ماشي بزاف. j'ai rajouté un petit peu de poivre blanc. من بعد غادي نحك واحد شويه ديال الكوزه، غير شويه. après je vais râper un petit peu de noix de muscade، شويه ماشي بزاف. غادي ندير لاصوص بيشاميل ديالي فوق اللازان، هي الاولى باش تشربوها من التحت، باش تشربها من التحت. لاصوص خليتها شويه جاريه باش لان لي لازان غادي تشربوا من بعد باش ما تجيش لي لازان يجيو قاصحين. درت فيهم واحد الفرماجه. maintenant j'ai mis la sauce béchamel ديالي sur le lasagne. après je vais mettre la viande hachée. من بعد غادي ندير الكفته. دابا غادي ندير الكفته فوق لي لازان ديالي. maintenant je mets la viande hachée sur les lasagnes, sur toute la surface de lasagne. دابا غندير الكفته على لا سيرفاس كلها ديال لي لازان باش يتغطاو. لي لازان ديروهم يطيبوا باش يجيكم البنات مزيانين، باسكو سينو غادي يجيكم قاصحين. ديروهم يطيبوا. دابا غندير ندير الكوش الثانيه ديال لي لازان. ندير الكوش الثانيه ديال لازان ومن بعد ندير الكوش الثانيه. درت الكوش الثانيه ديال لازان. غادي نزيد عاوتاني لاصوص بيشاميل فوق منهم باش تشربوهم. j'ai mis la deuxième couche de lasagne, j'ai fait la deuxième couche de sauce béchamel. Comme j'ai dit, il faut la laisser un petit peu liquide parce qu'après les pâtes elles vont absorber. Comme ça vous n'aurez pas de lasagnes qui sont un peu dures. Je mets jusqu'au bout. Voilà. Je remets une deuxième couche de viande hachée. Là, je remets la deuxième couche de viande hachée. Je pense que je vais mettre 3 couches de lasagne par rapport à la quantité que j'ai. صدقوني البنات يعني كيجيو عن جد زوينين وبنينين، وفوق من هادشي صحيين. كاين لي زيبينا، كاين البوافرون روج، بوافرون جون، فير، oignon, tomate, viande hachée. Tout ça c'est bon pour la santé. J'ai pas mis beaucoup de sel, ما درتش بزاف ديال الملحه. Là c'est la troisième couche. Voilà. Je vais tout doucement. هذه الكوش الثالثه ديال حيت عندي البلا كبير، داكشي علاش باسكو جي ان غرو بلا. C'est pour ça que j'ai mis 3 couches de lasagne. Après ça sera la dernière couche, ça sera avec comment on appelle la béchamel en dernier. بعد تبقى الطبقه الثالثه هي اللي غتكون بالبيشاميل التاليه مع الفرomage. moi le fromage كان الفرomage je mets ici le fromage, je vais le mettre dans la béchamel. Après il y aura la viande hachée en dernier. Ça c'est la dernière. Tu notes pas, tu fais pas encore. هذه هي الكوش التاليه. ابري غتبقى ليا الكوش وحده، غتبقى ليا طبقه وحده، طبقه وحده التاليه ديال لي لازان. وابري غادي نكمل بلي لاصوص بيشاميل هي التاليه. هادو بقاو ليا شويه كفته دايره غادي نحلهم. ودابا هذه هي الكوش التاليه. انا الفرماج كنديرو مع لاصوص بيشاميل هكذا كيجي يعني كيتغطينا مزيان ما كيتحرقش. غنديرو على الوجه ديالها كلشي وهكذا نكون انتهيت من لي لازان ديالي اللي كانوا بالكفته ولي شامبينيون والفلفله حمراء الفلفله خضراء.
مطيشه بيان سور كيما قلت لكم هكا غادي ندير هكا اللازان كلهم. Après je mets ma sauce béchamel sur toute la surface du lasagne. Moi je mets le gruyère avec la sauce béchamel, comme ça sèche pas et ça donne une belle dorure pour mes lasagnes. C'est un plat qui est vraiment riche, elle est bien aussi, il y a des légumes, il y a de tout. Je vais finir moi d'étaler toute la sauce béchamel et après on se voit tout à l'heure. Je vais mettre au four. Le four je le fais chauffer à 180. Je laisse jusqu'à ce que mes lasagnes soient cuits, après que ça gratine. Et après je vous montre la fin de ma recette et la fin de les lasagnes que j'ai fait. Et à tout à l'heure. ودابا هذا هو الشكل النهائي ديال اللازان اللي درت معكم. كيجي عن جد كيجيو محمرين، يعني الطريقه اللي كندير ديال البيشاميل وكندير معاها الفرماج كيجي محمر، يعني لا سيرفاس كلها كتجي محمره. انا كيعجبني محمر هكا، نتوما الا بغيتو تخليوه غير شويه وتحيدوه عن جد كيجي بنين. جربوا هاد الطريقه اللي كندير وكنتمنى يا ربي تعجبكم لا فيديو، وكنتمنى تعجبكم الوصفه كذلك. الا عجبتكم لا فيديو ديالي ديروا جيم وبارطاجيو مع الحباب ديالكم، وما تنساوش تنقروا الجرس باش يوصلكم مني كل جديد. وكنشكر كل وحده انخرطت في القناه ديالي، وكنشكركم على كاع التعليقات اللي كتخليو ليا كيشجعوني والله، يعني وانا فرحانه بالناس اللي انخرطوا في القناه ديالي، وفرحانه بكاع المشتركات اللي جاو عندي. وكنتمنى يا ربي نكون على حسن الظن ديالكم ونكون خفيفه على قلبكم. وكنقول لكم حتى الفيديو القادم بحول الله، نلقاكم في امان الله. Et voilà à quoi ressemble mon gratin. Et une fois cuit, c'est des lasagnes, on va dire un gratin ou lasagne, c'est ça. Et une fois cuit, il est bien doré. Moi, je mets la béchamel avec le fromage. Comme ça donne une couche très très croustillant. Elle est très bon. N'hésitez pas à partager cette vidéo avec vos proches et n'hésitez pas à liker ma page sur YouTube et à être nombreux à vous abonner à ma chaîne. Comme ça, vous m'encouragez à faire d'autres vidéos. Je vous dis à très bientôt et à la prochaine vidéo, Inch'Allah. Après, من بعد اللازان ديالي كيجيو على هاد الشكل، كيجيو الطبقات ديال سميتو، كتجي الطبقه ديال الكفته. يعني عن جد كيجيو لي لازان كيجيو طايبين، كيجيو بنينين. ديجا كومونسينا حنايا قطعنا نقط منهم، جايين واعرين واعرين واعرين. جايه هذيك هذا سميتها كروستيون، يعني دايره مقرمله وجايه بنينه. Déjà on a rôti un gros morceau, c'est très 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 bon. Il y a des couches qu'on voit ici, couches de lasagne, couches de viande hachée, avec les sauces et tout ça, la sauce bolognaise. Et les lasagnes en haut, ils sont croustillants, ils sont très bons. C'est très très bon et on se régale.